مروچی مئے قصہ ایں دانائی سرا و دانا بہلول ءِ یک واقعہ، یک قصہ اے۔ دانا بہلول ءِ یک سنگتے استا کہ دانا بہلول یک رندے آئی ہلکا شتگا، آئی ورگ و چرگ کتگا، گڑا آ مرد کہ دانا بہلول کرا کہ اتکگا، گڑا دانا بہلول آئی ہم ہما وڑا مہمانداری کو، وتی اتاکا بو، ورگ و چرگ کو۔ گڑا شپا کہ نشتگ و دیوان اتاں، مرد ءَ را احوالے گے کہ تو مئے ملکا پہ حیری اتکگے؟ ما اتکگاں، گوشتی، واجہیں بادشاہ ءِ گندگا۔ بادشاہ ءِ گندگا؟ گوشتی، بادشاہ ءِ گوما ترا زاناں کارے یا؟ گوشتی، اناں واجہ، بادشاہ ءِ گوما منا کار نی۔ کار نی گڑا تو منی چو، منی واجہ، اے بادشاہ مادشاہانی کستیں گند و گدارا چیں بہتریں وتی وڑیں ہم ریشیں مردمی کرا برو نند و نیاد بکن، تئی واسطہ شتریں۔ مزنیں مردماں چیں وتارا دیر بدار۔ وتی کستیں ملگاں ببو، وتی مردم، ہم ریشیں مردمانی گوما کسیں بمل، ہماہانی گوما کسیں دیوان بکن، ہماہانی گوما کسیں گپ بجن۔ بہتریں چہ مزنیں مردمانی دیدار و کارا۔ مردا گو ما واجہ پندے جتا بلاہیں ہلکیا چیں اتکگاں، بادشاہ گندگا۔ گوشتی، شر انت، تو اتکگے، من ترا چین نہ کناں، برو بادشاہ بگند، بلے من ترا دو پنت گوشاں۔ منی اولی پنت گوں تو اشیں کہ تو بادشاہ ءِ دیوان ءَ روئے، ہما جاگہ تئی واسطہ ایں، ہمودا بنند۔ جاگہ بچار و بنند۔ منی دومی پنت گوں تو اشیں کہ ترا اگاں شریں چیزے گوں بادشاہ ءِ دیوان ءَ یا بغیر تئی کرا چیں چیزے لوٹگا ہچ کسارا پیشی مدار۔ ہما مردم کہ ترا چیزے طلب کو، لوٹتے پیش در، وس سرا وت چست مہ بی، جم مجن کہ منا واجہ گون ایں۔ اے دوئیں کاراں چہ وتا بپاریز۔ ہاں۔ مردا گو منا دگہ ہاسیں چیزے گون نی، انجرے گون نیستی، انجرا گڑا مور بدار وتی کرا۔ مرد واجہ اندگی صبح بی پاداں گران بی شو بادشاہ دیوان، دیوان سمبھیتا، بلے بادشاہ گوں وزیر و گزیراں نیتکا، انگا مجلس حالی ایں۔ مرد بیا برو وزیر جاگہ میں۔ کاردار اتکا یہ وزیر جاگہ درتہ پچے نشتا نا، لنگڑے نشتا، پاد کے نشتا۔ کارداراں ادا چہ پاد کو، مرد ادا چہ پاد ات شو، میر و گزیر و امیرانی جاگہ نشت۔ ادا چہ مرد پدا کے استیں پاد کنگ بی۔ مرد کہ استیں پدا ما چرپتریں مردمانی جاگہ نشت، ادا چہ پاد کنگ بی، آستے آستے مجلس ءِ ہما کہ چمپلانی جاگہ، آخری ءَ پچاڑی ہمودا مرد شو نشت۔ جاگہ ہمودا سر بی۔ دانا بہلول ءَ گوشتگ، گوشتی وتی جاگہ ءَ بنند، جاگہ ءَ پجا بیار کہ منی جاگہ کجام ایں، پیشا برو ہما جاگہ ءَ بنند، تئی واسطہ فائدہ تریں۔ مرد ءَ آ گپ نہ زو۔ بادشاہ دیوان سمبھے، نشت و دیوان بی، گپ و ہبریں، بادشاہیں، کاریں، مخلوقیں۔ بادشاہ اچانک سما کو کہ منی نکنے کمو گیش کپتا۔ ایشی من بتراشاں، کمو جہلتر بکناں۔ گڑا بادشاہ درائیں، گوشتی، دیوان منی چو گیش کپتا و کمو چو رستا مزنیں، من بلوٹاں کہ ایشی بتراشاں، شمارا شریں کارچی چیزے گون ایں کہ من چین بکناں۔ اے مرد جسے، واجہ منا گون ایں، واجہ، واجہ منا گون ایں۔ دیوان توکا چہ پاد ات، یک آ کسا جواب نہ تے، مرد پاد ات، کشتی وتی انجرار۔ انجرار کابا چہ کشتی داتی۔ داتی۔ انجر کہ بادشاہ دی ہے۔ سکیں شوقیں خوبصورتیں انجرے۔ بادشاہ وتی کسے تراشگا لگے، نکو کہ تراشت۔ ہلاس کو انجرار چو چارتی، گوشتی، وزیر۔ وزیر گو، جی واجہ۔ گوشتی، بیا۔ وزیر ات، وزیر چم کو۔ گوشتی، وزیر، انجرا بچار، انجرا تو چو پجا نیارگا ئے نا۔ وزیر چو چارے، چارے۔ گوشتی، واجہ، اے انجر چو پجاروکیں انجرے۔ بادشاہ گو، تئی ہیالا اے ہما انجر نہ ایں کہ گندے پلاں سالا منی ہمبار جنگ بی، توپانیں سور و مال و کاری برگ بی، انجر ہما ہزانہ ءَ کہ استیں، ہما بلاہیں توکا ایرا گوں ہزانہ ءَ گا، اے انجر ہمودا برگ بی، تئی ہیالا ہما نہ ایں۔ وزیر گو، واجہ، منا دیم چارانے۔ وزیر پدا کم چارے، گوشتی، واجہ، ہمائی جند ایں۔ گوشتی، ما اوں ہمائیں، ما دز شوہازا بیتگاں بادشاہ۔ بادشاہ انجر برگی ایں نا۔ ما اوں ہمائیں، ہمیں دز شوہازا بیتگاں۔ مرچی کہ استیں تو منی پیچا ترتگے، مرچی کہ استیں تو منی دستا اتکگے۔ او بزاں بادشاہ امبار جتا، بگرتی سپاہیاں۔ گپت مردارا گوشتی، برتی ہلکاپیں ترابی کشتی زندانا بند کنے و باندا قاضی کرا بیارتی، بلی فیصلہ بی۔ مرد واجہ چہ برگ بی، مرد نی حیران انت نا۔ دانا بہلولا گوشتگا کہ وتی چیزا پیش مدار مفت و خدا۔ لے مرد دانی کئے سمجھا؟ دیگ۔ گڑا واجہ مرد زندان ءَ بند کنگ بی، ہال پرشت۔ دیوان ءَ زانی مجلس ءَ چہ مردم در اتکاں، ہال کہ پرشت، ہال پرشت، ہال شو واجہ دانا بہلول ءَ سر بی، بیا، بیا، تئی سنگت چو چو بادشاہ ءِ دستا دستگیر کنگ بیتا، بندیں۔ ہاں۔ دانا بہلول بی، جت چادر ہر بڈا ات۔ گوشتی، واجہ، اے بادشاہ، بادشاہ کرا، اے مرد کہ تو بند کتا، اے مرد منی نزیکیں مردمے، من مرد وامداراں، مرد کسیں الکام شتگاں، مردا منی مزنیں ہدمت و کارے کتا، لہذا من لوٹاں کہ من مرد گوما گند و گدارے بکناں۔ مرد احوال پرسی بکناں۔ ہاں۔ مردا وتی ہلک و دمگاں واجہ منارا چار و دلگوش کتا۔ ہاں۔ نی مرد منی ہلک و دمگ توکائیں چوشیں جیڑہ و مصیبتی ءَ گتا، من ہوں برواں بچارانے۔ ہاں۔ منی کستیں فرض بی اے چیز۔ بالکل۔ منی سرا اے چیز فرض انت کہ من برواں مردا بچار۔ بادشاہ واجہ اجازت دا، میر بل پاداں گران بی شو جیل ءَ، گوشتی، ہاں۔ دیوس، ترا من سمجھائینتگا، ترا من گوشتگا۔ بیتا چی؟ گوشتی، واجہ بیتا اے وڑ۔ یک برے مون دیوانا بے عزت کنگ بیتگاں، دانکہ چمپلانی جاگہ برگ بیتگاں۔ ہاں۔ دومی بادشاہ لنکنے کہ اسے کمو مزن بوتا تراشگ واسطہ۔ ہاں۔ انجرے لوٹتے، من کشتان جاگہ شو، من ترا چے گو؟ ہاں۔ من ترا دوئیں پنت داتگ اتاں۔ کہ واجہ چہ ہنجرا پیش مدار۔ ہاں۔ بلے نی تو وتی دیما را سیاہیں کتا، نی گوشدار۔ ہاں۔ باندا قاضی دیوانا ہاں۔ ترا اے گپ جنگی ہاں۔ ہاں۔ مرد سمجھائیں شر تو برابری کو۔ ایندگی روچ بی میر بلوں اتکا دیوان سمبیتا، قاضی دیوان کاریں۔ قاضیا گو مرد، اے انجر چو کہ بادشاہ بیتا، ہاں۔ تو کسیں دزی کتا برتا، لہذا تئی سرا کسیں سزا استیں۔ ہاں۔ ترا نی ما سزا دیں۔ ہاں۔ گوشتی، واجہیں قاضی، وتی گپ کٹینگا ساری منی گپاں گوش دار۔ ہاں۔ اے ہنجر سک میگنی بزن کایا میر بلا شرا شوندات داتا نا۔ گوشتی، واجہیں قاضی، اے ہنجر سک دیریں منی کرا ایں۔ من وہ سک دیریں ہنجر واہندا، اے ہنجر مالکا شوہازگا بیتگاں۔ ہاں۔ واجہیں قاضی، اے ہنجر در مزنیں مدتے بی، مطلب منا گون انگو، اے ہنجر منا اے واسطہ گون بیتا کہ منی پت کشگ بیتا۔ ہاں۔ و ما منی پت کسیں کشگ جاگہ شتگاں، ہمے ہنجر کسیں منی پت سینگا کسیں مان بیتا۔ ہاں۔ ہما روچا چہ ہنجر کشتا، ما اشی واہند پٹگا بیتگاں۔ من وہ نزانتا کہ منی پت کشندہ مئے بادشاہ ایں۔ ہاں۔ لہذا قاضی، بادشاہ را کسیں سزا دیگ بہ بی، بادشاہ کسیں ملزمیں، بادشاہ کسیں جرمداریں، بادشاہ کسیں منی پت کشتا کہ ہنجر بادشاہ ئیگیں۔ بادشاہ دیم رتک۔ ہاں۔ کلام ءَ سرجم ءَ مرد ہنجر برگ ءِ کوشش ہاں۔ کنگا اتاں۔ اینی بیا دگہ بلائیں مصیبتے بی۔ ہاں۔ گٹا لوب بی میگا۔ بلے درائیں گپ سوج داتگاں دانا بالو۔ دانا۔ گڑا واجہ بادشاہ چارے دگہ در نے۔ ہاں۔ گوشتے ہمے ہنجرا بیارے باریں۔ ہاں۔ ہنجر واجہ پدا آرگ بی۔ چارے، چارے۔ گوشتی، وزیر، اے ہنجرا تو پدا شر شر را بچار، اے ہنجرا ما مئے ہنجریں، اگاں نہ، بلکہ ہمائی رنگیں ہنجریں۔ ہاں۔ یکیں مردماں بلکیں جتگاں، ہمے یکیں کسیں شانی جنگیں، یکیں شانی کسیں کاریں۔ ہاں۔ وزیر چارے کار حراب انت نا۔ ہاں۔ وزیر چو ہنجرا چارے، چارے۔ گوشتی، واجہ، اے ہنجر تئی ہنجر نئیں۔ ہاں۔ ما ازی شر نہ چارتا۔ ہاں۔ چون؟ گوشتی، واجہ، تئی ہنجرے دپا یک ڈکے مان بیتا۔ ہاں۔ ترا یاد نہ، پلان سالا ما استیں شکاری ءَ کہ سیدے جتگا، ہمودا اڈا کہ استیں برگا اتیں، ہاں۔ کارچارا و ہمودا کہ استیں شی دپا ڈکے وارتگا۔ ہاں۔ آ ڈک شی توکا مان نہ۔ ہاں۔ اے مئے ہنجر نہ، مرد وتی ہنجریں۔ ہاں۔ سی ہو، بادشاہ پدا چارشتی، ہو، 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 منا یاد ات، راست گوشی ہنجر منی، مرد ہنجرا بدیتا۔ ہاں۔ مرد ءَ را واجہ ہنجر دیگ بی، مرد ءَ را ٹکرے، انعام، اکرام، کار۔ ہاں۔ چیز دیگ بی کہ مرد لٹ و کٹ کتا نا، بندی ہاں۔ دیوانے، سجیں دیوان حاضریں۔ ہاں۔ مرد ءَ را واجہ برابر کنگ بی۔ دانائی واجہ ہاں۔ اچیں چیزے و مردم ہمے وڑا رکینی۔ ہاں۔ بلے مردم وتی جاگہ بچاری بنندی۔ ہاں۔ مردم کسیں لوٹ پدا وتی چیزا بکشی۔ ہاں۔ ہرچ ٹیم با آمادہ و ہرچ چیز واسطہ ہاں۔ گر مبندی۔ گڑا چون آ مردم حال ہمے مرد حالے گا بی۔ ہاں۔ سلامت بات۔